الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا فريق له ولا نظير له ولا وزير له ولا مشير له ولا ند له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا أحمد عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله القادر من الشيطان الغادر. بسم الله الرحمن الرحيم. إن تستفتحوا فقد جاءكم الفتح، وإن تنتهوا فهو خير لكم، وإن تعودوا نعد، ولن تغني عنكم فئتكم شيئا ولو كثرت، وأن الله مع المؤمنين. وقال رسول الله صلى الله عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين، أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خؤونا، ومن مرض وآفات وغم، ومن فتن دهت جسما ودينا. بجاه المصطفى الأسنى مقاما، حبيبي رحمة للعالمين، محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين. هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا. رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون، فصيح دهتم ورع عفيف، وسيد ولد آدم أجمعين، جواد صاحب الدرجات بر، دليل الطالبين الحائرين، عطوف سيد الثقلين راج، ورحب الكف للمسترفدين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. پڑھ تو درود مصطفیٰ صلی علی محمدی، پڑھ تو درود مصطفیٰ صلی علی محمدی، عقدہ کشائے دعا صلی علی محمدی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ قسم کھائی مر جائیں گے یا ماریں گے ناری کو، قسم کھائی مر جائیں گے یا ماریں گے ناری کو، سنا ہے گالیاں دیتا ہے وہ محبوب باری کو، سنا ہے گالیاں دیتا ہے وہ محبوب باری کو۔ فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو، اتر سکتے ہیں گردوں سے قطار اندر قطار اب بھی، قطار اندر قطار اب بھی۔ فنا فی اللہ کی تہ میں بقا کا راز مضمر ہے، جسے مرنا نہیں آتا اسے جینا نہیں آتا۔ غازی کی ضرورت ہے نہ نیازی کی ضرورت ہے، زمانۂ جنگ میں مردانہ ماضی کی ضرورت ہے۔ ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، حسین ابن علی جیسے نمازی کی ضرورت ہے۔ درس سیرت نبوی ءِ پنجمی حصہ و بہر با اعتبار ترتیب بیان مئے گوں شمئے دیما پیش بوگا ایں۔ اللہ تبارک و تعالی بارگاہ دعائیں کہ اللہ تبارک و تعالی گوشگ ءَ درستگی نصیب بکن، گوشدارگ ءَ اخلاص و سمجھگ نصیب بکن۔ و ما شما درستانا اخلاص ءِ گوما گوشگ و گوشدارگ ءَ چی بعد سنت و دینداری زندگی نصیب بکن۔ اصل چیز عمل ایں۔ ہر وہدا گوشدارگ ءَ ساری مردم وتی نیت ءَ را نوک بکن، یا مولا صرف تئی رضا ءِ خاطر تئی لوگا نشتگوں، تئی رضا ءِ خاطر تئی حبیب صلی اللہ علیہ وسلم ءِ فرماناں گوشداری، تئی پاکیزیں فرماناں گوشداری۔ من عمل ءِ ہمت بدے، نیکی ءِ ہمت بدے، گناہ چی دوری ءِ ہمت بدے۔ نیت ءَ را مردم نوک بکن، اللہ تبارک و تعالی ءِ فرمانانا، دین و اسلام ءِ پاکیزیں گپانا گوں دل ءِ گوما، دل ءِ گوشانی گوما مردم گوش بداری۔ بہرحال عزیز دوستاں، غزوہ بدر ءِ تذکرہ بوگا ایں کہ غزوہ بدر ءِ موقع ات، بدر ءِ میدان ءَ مسلمان و کافرانی یک سختیں جنگی بوت۔ مسلمانانی واسطہ یک عظیم الشان آزمائشی ءَ مختصریں جماعت کہ بے سر و سامانی گوما، دومی نیمگا جم غفیر بلاہیں لشکر، ہر قسم سہولت و ساز و سامانانی گوما، ہر رنگی جنگی سامان آہانی کرا موجود ءَ۔ دومی نیمگا مسلمانانی کرا ضرورت سامان ہم نیست اتاں، چہ جاہے کہ زیادہ ہی بہ بی۔ اور یک نیمگے مسلمانانی بے سر و سامانیں لشکر، یک نیمگے کافرانی عظیم الشان بلاہیں ٹھریں بلاہیں لشکر۔ اور اے پیما مسلمانانی مقابلہ گوں کافرانی بلاہیں جماعتے گوما بو۔ مسلمانانی جماعت ءَ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ دعا گون ءَ، رسول اکرم صلی اللہ علیہ وسلم خصوصی طور ءَ دعا کنگائیں، سر بہ سجود ایں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ڈنا درکے میدان نیمگا، کافرانی نیمگا چنکے آک، مچے آک دور دن۔ ایشی دور دیگے گوما گوں کافر بزدل بنا، کم ہمت بنا۔ آنی جوش، آنی جذبہ، آنی دلیری، آنی ہمت درست توساں کپاں۔ اور اے پیما کافر تچگ ءِ کوشش کناں، وتی جان بچانے ءِ کوشش کناں۔ اور دومی نیمگا رب ذوالجلال مدد ہم آتک۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام پروانہ یا اصحاب کرام رضوان اللہ تعالیٰ عنہم اجمعین آنی واسطہ اللہ تبارک و تعالیٰ عرش برین ءَ چہ فرشتہ معصومی نورانی دیم داتاں کہ بروئے منی حبیب ءِ حبیبانی مدد تا، منی دوست ءِ دوستانی مدد تا۔ اور اے پیما حضرات صحابہ کرام رضوان اللہ تعالیٰ عنہم اجمعین وت گوشاں کہ فرشتہ ما دیستاں کہ مئے گوما جنگ ءَ شریک اتاں۔ اور اے بھی فرمائنا کہ فرشتہ زردیں پاک سراہا وت اتاں اور اے طریقہ لشکر۔ بلے ما عرض کو یا مقتولی آرا کہ فرشتہ کشنت و جننت، یا مقتولی آرا مسلمان انسان جننت و کشنت، دوئینا فرق ءَ۔ آئی آرا کہ کافریں، ہما کافر کہ ایرا مسلمانی جنت اور ہما کافر کہ ایرا فرشتہ جنت، دوئینانی توکا فرق ءَ۔ ہما کافرا کہ فرشتہ جنت، آئی چہرہ بدل بو، سیاہ ترے، سوتکنگے بونڈا بو۔ بہرحال، یک نیمگی اللہ نورانی فرشتہ، فرشتہانی نزول ما عرض کو کہ اے روحانیت تقویت ہم واسطہ بھی، برکت ہم واسطہ بھی، اور اے طریقہ ثابت قدمی ہم واسطہ بھی، ہمت و جرتانی مان کنگے واسطہ ہم اللہ تعالیٰ فرشتہ دیم داتا، مسلمانانی خوشی و مسرت نیکبالی واسطہ ہم زردیں پاگانی گما راہ داتا۔ بہرحال، فرشتہ آتکا، یک نیمگے فرشتہ آتکا مسلمانانی مدد تا اور دومی نیمگا حضرات رسول اکرم صلی اللہ علیہ وسلم مبارکیں دست مبارک چنکے آکے دور دیگے گوما گوں، اے سنگکانی دور دیگے گوما گوں اللہ تبارک و تعالیٰ ایشی اثر سجیں ہزاریں لشکر کافراں تک سر کو، درست پسپا بوتاں، درست بزدل بوتاں۔ چمیشا اللہ تعالیٰ فرمائیں، وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی۔ تو آ سنگکو، آ چیز کہ آ ہاکی کہ مچے دور داتاں، در حقیقت تو دور نہ داتا، بلے تے اللہ دور داتاں۔ چنک یا کہ مچا کنگو آئی نیمگا دور دیگ، اگاں تئی کارا گڑا رب ذوالجلال دومی کارا کہ ترسی آکانا ہزاریں لشکریں کافرانی چماں سر کنا۔ ہزار کافرانی چمانا آکانا سر کنگ رب ذوالجلال کارا۔ بہرحال، چنکی آ کہ دور دیگے گوما گوں کافر پسپا بوت۔ لشکر بزدل بنے، لشکر خوف زدہ بو، لشکر جان بچانگے کوشش کنگا لگے، لشکر دیما تاب دیگائیں، تچگے کوشش کنگائیں۔ اے نیمگا اصحاب کرام رضوان اللہ تعالیٰ عنہم اجمعین لشکر رندا کپتگا، لشکر آرا گرفتار کنانا، کشانا، گرفتار بھی کنانا۔ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ کاپر دپا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گاٹیں، چوکیداریں، محافظیں۔ حضرت سعد معاملہ گندگائیں، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان بصیرت پجا کاری کہ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ ای گپا رضا و خوش نہیں کہ کافرانا کشگ نہ بوگائیں بلکہ گرفتار کنگ بوگائیں۔ اے واسطہ کہ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ دل اطہر توکا، قلب و سینہ توکا رب ذوالجلال وحدانیت و توحید و تفرید چپتگا مان کتگا۔ اے واسطہ یار ہر قسمہ برداشت نیا کہ شرک یک بلائیں خطرناکیں عظیمی جرمے، لہذا ایشی مردمارا گرفتار کنگ مبی بلکہ سراتا تنا جدا کنگ بی بی۔ و اللہ تبارک و تعالیٰ قرآن ہم ہمیں اے مزاجیں کہ مشرکارا معافی نی۔ ان اللہ لا یغفر ان یشرک بہ، اللہ تبارک و تعالی مشرکا معاف نہ کن۔ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ شرک کے علاوہ دگہ ہرچی گناہ استیں، رب ذوالجلال کسی لوٹی وتی مرضی معاف کا، بلے شرکارا معافی نی۔ شرکا معافی نی، شرک مشرکارا معافی نی۔ قرآن مزاج ہمامی، قرآن فلسفہ ہمامی۔ لہذا توحیدانا مزاج حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ ہے۔ حضرت سعد آئی گپ وش وش نبو کہ کافرانا گرفتار کنگ بوگا، مشرکانا گرفتار۔ واجہ جست کو، سعد طرف کہ وش وش جیو تصدیق ہم کو۔ در حقیقت مسئلہ جند شاہ کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام آ ایشی چی ساری، ایشی چی ساری گشتگا کہ کافرانی توکا، اے لشکرے توکا گیشتر انچیں مردم ماں کہ آ جنگا تیار نیاں، ابو جہلا مجبور کتگا۔ ما ساری تفصیل گما گشتگ کہ سک باز مردم انچیں نتا کہ آ بلکہ قبیلہ بنو زہرہ کو سردار پوری واپس بو، ما جنگ نہ کنا۔ شتاں جنگ تیار نہ۔ پورے لشکر، پورے لشکر توکا پورے قبیلہ کو سردار واپس بو، ما جنگ۔ اور دگہ بازیں مردمے جنگ تیار نہ اتاں۔ چمیشہ جا بجا مختلف جاگہ، ہر ہر جاگہ گونڈو گونڈی گپانی سر شامی کو ما جنگ نہ کنا۔ جنگ نہ کنا نے روان نے۔ ابو جہل مست ضرور جنگ کرن نے، ضرور جنگ بھی۔ بہرحال تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایشانا گوشتگا کہ چیزی مردم انچیں است جنگا تیار نیاں، مجبور کنگ بوتگا۔ او واجہ اللہ تی مردم نام کے کہ ایشانا ما خوشے۔ ابو البختری مجنے، عباس ابن عبد المطلب بھی مجنے۔ واجہ تصریح گما۔ اور صحابہ کرام ایشانا بھی نہ جنگ کوشش کو۔ بلے بس ابو بختری بخترا صاحب مقابلہ ابو البختری گما، ابو البختری گوشی، میں رسول وارا منع کتا، ترا من نہ جائیں۔ ابو البختری گو گڑا منی سنگتا بھی مجن، دگہ سنگت ہمراہ تے مکہ چی آورتگتے، آیا بھی مجن۔ شی نا نا، اے وڑ نبی، منی رسول آئی نام نہ گتا، تئی نام گتا۔ گوشی کہ اگر تو منی سنگتا منا نہ جنے، منی سنگتا جنے، گڑا چوبی کہ باندا جنی آدم منا تانا دیا کہ وتی ہمراہ را کشاری تگی و وتارا زندگ پش کیتگی۔ لہذا چو نبی گڑا بس مقابلہ ابو البختری باوجودی کہ صحابہ کش کو جنگ مبی، لیکن بہرحال بختا مست کو، وہی طریقہ مردار بوا ہم جنگ بو، ابو البختری ہم جنگ۔ اور اے پیما حضرت واجہ فرمائے تو عباس بن عبد المطلب بھی مجنے، واجہ نام اور اندہ مسلمان ہم بو، بہرحال دیشن یہ بھی نہ جا، پھر خیرداری۔ بہرحال گرفتاری شروع، بعضی مردمی گرفتار کنگ۔ ابو جہل روایت کے کہ مکہ کعبۃ اللہ شریف پردارا گپت و دعا کو، اللہ ہما مردم کہ ترا دوست بی ہمائی را فتح بدے، ہما کہ تئی نزدیک زیادہ شریف اعلیٰ بالا آئی را فتح بدے۔ آئی نزانت کہ دپ وت ما وترا بد دعا کنگا، آئی را معلوم نیا کہ ما وترا وت بد دعا کنگا۔ وہدی کہ جنگ بو، جنگ ہاری ہوا، شکست بو، ابو جہل ہم جنگ بو، بلا بلا سردار ہم جنگ بوتن۔ تو اللہ تبارک و تعالی جنگ بعد اشانی بابتا قرآن شریف آیات نازل فرما۔ رب ذوالجلال فرمائنی، ان تستفتحوا فقد جاءکم الفتح۔ اگاں شما فتح لوٹے، گڑا فتح اتکا شمے کرا سریں۔ رب فیصلہ لوٹے، رب فیصلہ اتکا۔ رب فیصلہ اتکا کہ حق حقیں، حق کامیابی، فتح و کامیابی حق کے واسطہ آئی۔ وَإِن تَنْتَهُوا فَهُوَ خَيْرٌ لَكُمْ، اگاں شما بس کنے، اے کارانا یلہ دیے، مسلمانانی مخالفتا یلہ دیے، شرک و کفرا، خدائے نافرمانی یلہ کنے، فَهُوَ خَيْرٌ لَكُمْ، گڑا اے شمے واسطہ بہتر و خیر و خوب انت۔ وَإِن تَعُودُوا نَعُدْ، اگاں شما پدا دوبارہ شرک کنے، اگاں پدا زبان آئی وڑیں جنگی پروگرام بنائینے، اگاں شما پدا دوبارہ مسلمانان آئی وڑ ختم کنگے پلیتی نیت دارے، نعد، گڑا ما ہم شمے مقابلہ پدا کناں، مئے مسلمان ہم، مئے مسلمان شمے مقابلہ کاہاں، گڑا مئے رب مدد ہم شمے آنی گما ہم کیت۔ ولن تغنی عنکم فئتکم شیئا، ہرگز شمارا شمے جماعت و پارٹی ہچبر فائدہ نہ دن۔ ولو کثرت، اگرچہ بلی توری بازاں، ولو کثرت، بل شمے پارٹی بازیں، ہزارانی تعداد آئیں، ہچ نبی، ہچ کت نہ کن۔ وَأَنَّ اللَّهَ مَعَ الْمُؤْمِنِينَ، یقیناً اللہ تبارک و تعالی مدد و نصرت گوں مومنانی گوما انت۔ اللہ خصوصی مدد و نصرت گوں اصحاب کرامانی گوما انت۔ لہذا اگاں شما مقابلہ کائے، ہر وہدے مقابلہ کائے، مومنانی گوما رب ذوالجلال مدد و نصرت گونی، لہذا نو شما ہچبر جت نہ کنے مومن و مسلمان۔ پدا کائے، پدا لٹ ورے، پدا کائے، پدا لٹ ورے۔ خدائے مدد مومنانی گوما۔ اگرچہ بلی توری وقتاً فوقتاً بطور آزمائش مسلمانانا ظاہری طور اگاں شکست بی، الگ مسئلہ ہے، لیکن در حقیقت کامیابی مسلمانانی ہے۔ یہ واسطہ کہ اللہ معیت، اللہ امداد، اللہ نصرت، اللہ مدد گوں مومنینانی گوں۔ اللہ مدد شنی گوں۔ اللہ مدد شنی گوں۔ بہرحال جنگ انت، جنگ گرما گرمی انت، گرفتار بوانا، لٹ ورانا، کفار مشرکین۔ حضرت عبدالرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ فرمائنی، من کشی سپے توکا من چاری، منی کشا دو گونڈواں اوشتاتگن۔ دوئیں گونڈو حضرت معاذ، حضرت معوذ رضی اللہ تعالی عنہ، دو گونڈواں، دوئیں نابالغاں، یکی تقریباً 9 سال عمرہ و یکی غالباً 11 سال عمرہ۔ دو گونڈواں چپا راستا اوشتاتگن۔ ما اے سمجھے کہ چو مبی کہ دو گونڈو منی کرا اوشتاتا، چو مبی کہ کافر منا بے سہارا بہ سمجھاں، بیا منی سرا حملہ بکناں، ما و ہمیں گھبرائیں۔ اور دومی منی مدد تے واسطہ دگہ نہیں، دو گونڈواں بھی۔ دو گونڈواں کسانی نا، کسان سالاں، کسان عمراں۔ فرمائنی حضرت عبدالرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ آرامی دوئیں گونڈواں جست کو کہ واجہ تو بگو ابو جہل کئے، ابو جہل کجام انت؟ ابو جہل اپسا سواریں، ابو جہل لشکر ترتیب دیگا انت۔ حضرت عبدالرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ فرمائنی، من گو شما ابو جہل چی کنے؟ جوابا گوشتی کہ خدائی قسم، ما اشکتا کہ مئے رسول صلی اللہ علیہ وسلم آرائی بد و رد کا، لہذا مرچی یا تو ما جنگ باں یا تو آ جنگ بی۔ فرمائیتی، ما تو ہمیں سوگند وارتا، مرچی ضرور یک فیصلہ بہ بی، یا تو ابو جہل کشگ بہ بی، یا تو ما جنگ بہ بن، شہید بہ بن۔ حضرت معاذ، حضرت بی بی افرا رضی اللہ تعالی عنہا اے چکا ما ساری عرض کو، حضرت بی بی افرا رضی اللہ تعالی عنہا ہما صحابی اے رسولی، ہما جنی آدمی صحابی کہ آئی ہفت بچکیں اولاد غزوہ بدر درست کے درست شریک اتن۔ اگرچہ دو مردیں آدم آچی، لہتیں دگہ مردیں آدم اولاد، لہتیں دومی دگہ مردیں اولاد اتاں، لیکن بہرحال بی بی افرائے ہفت چک غزوہ بدر شریکا۔ ہفت اولاد حضرت بی بی افرا رضی اللہ تعالی عنہا ءِ جوش و جذبہ، مسلمانی پاکیزیں جذبہ بچار۔ حضرت بی بی افرا رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ مجلسا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دربارا وتی دوئیں گونڈوانا ایشاں یا رسول اللہ بہ برگوں۔ حضرت معاذ، حضرت بی بی افرا ءِ مستریں چک قبول بو، کستریں قبول نہ بو کہ ای گونڈوے۔ فرمائیتے، اے کسانیں، فرمائیتے کہ آیا ضرور کو منا بہ برگوں۔ کسائنا واجہ دوئینانی کشتی لڑائیں کہ گوشتی چہ شما کسترینا گوشتی اگاں تو کشتیا کامیاب بوتے گڑا تو قبول ئے۔ کشتی بو، کسترینا مسترینے گوشاں گو، تو منا مدد بکن، وتارا وت دور دیائیں، تاکہ من قبول ببیں، تو ساریا قبول ئے بکے، ما ہم قبول بی۔ جذبہ بچار مسلمانان، پاکیزہ غیرت، پاکیزہ شوق، شوق جہاد، اسلام گوما انچو وفاداری، جان نثاری۔ فرمائیتی تو ترا وت دور دیائیں، تو چونے قبول ئے؟ اچھا، بے بے ما قبول بیں۔ بہرحال، کسترین مسترین دور دا، واجہ تو پہلوان ئے وا، تو پہلوان ئے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آ وتی جندے مبارکی زامارا کشے، حضرت کسترین صحابی را دا بزرتین۔ صحابیاں زامارا زو، زہم کسانی، زہم مزنی، جند کسانی، عمر کسانی، زہم زرت نہ کن، بری ای نیمگا کنتی بیواری، بری آ نیمگا کنتی بیواری، راہ روانی۔ حضرت عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ گندی، حضرت عمر گوشی، او گونڈو تو کجا روگائے، تو چی کنے ادا؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ یا عمر، ایشی را منع مکن، ایشی تلوارا بچار کہ کئی زہمی گونے روگائیں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ چاری، فرمائنی واقعی محمد رسول اللہ تلوار ایشی را گونے۔ حضرت عمر فرمائنی لہذا گونڈل تو دیما ببو، من تئی پشتا بی، بلی تئی معصومی قدما چی آک چسبا منی عمر لگا، رب ذوالجلال منی نجات ذریعہ بنائی۔ بلے آک چسبا منا تئی لگا۔ بلے ہمیں منی نجات ہم ذریعہ۔ بہرحال دوئی قبول بوتا۔ حضرت بی بی عفرا رب ذوالجلال شکر کے کہ اے دوئیں چکانی گونڈوانی میچینگے وہدا ما نازینک و صفت ما ونتا، من دعا کتا مولا منا شہیدانی مات بکن۔ مرچی لہذا منی دعا یقیناً قبولیں کہ منی دوئیں اولاد میدان بدرا شریکن۔ حضرت عبدالرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ را گوشی، ما ہمے سوگند وارتا، قسم وارتا، جب تک کہ مرچی یا تو ما جنگ بباں یا تو ابو جہل جنگ ببی، واسطہ کہ ما اشکتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان بے ادبی کنگائن۔ ما اشکتا کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم شانا گستاخی کا، لہذا اے وڑی مردم زندگی قابل نہیں کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پاکیزیں شان اتھارا پلیتیں الفاظ بکشی۔ لہذا فرمائیتی قسم کھائی ہے، ما مر جائیں گے یا ماریں گے ناری کو، قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو، سنا ہے گالیاں دیتا ہے وہ محبوب باری کو، سنا ہے گالیاں دیتا ہے وہ محبوب باری کو۔ ما اشکتا کہ رب ذوالجلال محبوب را بدورت کا، لہذا ما قسم وارتا، فیصلہ کتا یا تو ما جنگ ببا یا تو آ جنگ ببی۔ حضرت عبدالرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ فرمائنی، ایشانی جست سرا، سوال سرا منی اشارہ کہ ابو جہل آئین۔ اشارہ گما گوں دوئیں چو تیر پیما، بجلی کرنٹ پیما، گروک شہم تیزی پیما درد کن۔ فوراً یکے ابو جہل اپس سرا حملہ کو، یکے ابو جہل جند سرا حملہ کو، ابو جہل تریپا کا بنا کا۔ دنیا متکبرین ترین کافر، دو معصومی گونڈکیں صحابی انصاریانی دستا، غریب و مسکینانی دستا جنگ بوگائیں، کشگ بوگائیں۔ حضرت صحابی، حضرت دو صحابی معاذ معوذ رضی اللہ عنہما دستا ابو جہل لاش بنا کپتا۔ فرمائنی وہدی کہ حضرت عکرمہ کہ آ وہدا مسلمان نیا، حضرت عکرمہ چارے کہ منی پتارا جنگ بو، حضرت عکرمہ فوراً گونڈلے دست سرا حملہ کو، دست لگے، زہم دستا لگے، کوپگا چی دست ہم دورت، سر پوستا داشتا۔ حدیث شریفا کہ بیگاہ تک، روایتا کہ بیگاہ تک ہمے دستے گوما، ہمے لونجانی دستے گوما گونڈلی چکی جنگ کنگائے۔ بری دستا زوری چادر پیما پشتا بڈا کان، پشتا دور دا، یکیں دست ءِ گوما تا بیگاہ تک رب ذوالجلال اللہ ءِ راہ جنگ کنگا ایں۔ اللہ ءِ راہ ہمے حالت بھی جنگ کنگ معمولی گپ۔ دستا شتکی لگی، محسوس بکاں چیچو تکلیف، نہ تو نان ورگی بے، نہ تو آپ ورگی بے۔ کنٹگے دستا لگی، کنٹگے پادا لگی، چیچو تکلیف بے۔ کہ من درد بوگائیں، منا تکلیف بوگائیں۔ آ کنٹگ وتی جاگہ، گوشتی ورے، نانی ورے، دنتانا تئی یک نانی ٹکری، گوشتی ٹکری، ہڑی ترا چچو بیوار کن۔ چچو تو بیوار بے، چچو بے قرار بے، تاکہ لٹکی مزوری میں در مکنے، ترا قرار نے۔ باوجودی کہ دردا نہیں، ہنگا ترا قرار نے۔ و ہما چیز کہ دردانی گوما بی بی، تکلیفانی گوما بی بی، چونچی اشد چونی بلائیں قربانی و چونی بلائیں مضبوطی، ایمان و جوش و جذبہ۔ عجب حیران بی اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین آنی مردم جذبات گندی کہ اللہ تبارک و تعالی چونی آہن ایمانی اور ایمان گوما چونی عجب ہمت ایشان داتا۔ چونی عجب ہمت۔ دست سستان دستارا چادر پہ ما پشتا بڈا دور داتا جنگ کنگا۔ یکی دستے۔ چونی بلائیں قربان۔ فرمائنا ابو جہل لاش کا اور عمرو بن جموح چکت پدا ایر جتے کشتے۔ ابو جہل لاش کپتا بلے آخری رمقائیں۔ آخری حالتائیں۔ روئی تنگری در نیت۔ ابو جہل لاش دور دیگ بو۔ امیہ بن خلف ہم لاش دور دیگ بو۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ مظلوم امیہ بن خلف دستا، مرچی حضرت بلال رضی اللہ تعالی عنہ بیرا مولا کریم چہ عرش برینا آسمانی فرشتہ مدد تا دیم داتگاں، یہ بیرا ہم گرائینگائیں۔ حضرت بلال، حضرت بلال امام المؤذنین، امام المؤذنین حضرت بلال رضی اللہ تعالی عنہ کہ مکہ ریکانی سرا واپیں تمی امیہ بن خلفا جان سچن جنائیں، گرمیں ریکانی سرا دور دا، جان دری جانے گوما، مکہ گرمے، مکہ وڑیں گرمے موسما، نیم روچی وہدا، گرمیں ریکانی سرا، جان دری جانے گوما، دور داتا روچے سرا، بلائیں سنگ سینے سرا ہم ایر کتا، چپ و چاگردا آس ہم رو کتا کہ گرمائش زیادہ بی بی، جانا سوچن جنگ بوگائیں، جانا کنٹگ جنگ بوگائیں کہ تو پرچا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم غلامی را زرتا۔ ایشی چی باوجود رب ذوالجلال مہربانی و مدد حضرت بلال رضی اللہ تعالی عنہ ہمت و جرتا بچارنگا و شگائیں کہ من شرکا تیار نہ ہوں، درسی معبود غلطاں، صرف یکی وحدہ لا شریک برحقیں۔ صرف ایمان آرگ سزائے پشتا حضرت بلال رضی اللہ تعالی عنہ ای قدر، ای قدر بزگی گما سزا دیگ بوگا۔ مرچی ہما ظالمیں واقعہ، ہما ظالمیں واجہ کار حضرت بلال رضی اللہ تعالی عنہ مرچی بدر میدان آئیں۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ گوشی ترا مرچی ہچبر بچگ نی۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ آواز دا نعرہ جاں کہ ایشی را بچگ نی، مرچی نہ بچی۔ و بہرحال حضرت بلال رضی اللہ تعالی عنہ بیر ہم گرگ بو، امیہ بن خلف لاشا را ہم بدر میدان دور دیگ بو۔ امیہ بن خلف ہم جنگ بو۔ عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ بلائیں سنگتیا۔ کوشش ہمیشہ کہ مسلمان بی بی، گرفتار بی، بکے پدا رندا مسلمان بو۔ لیکن بہرحال آئی کوشش ناکام بو و جنگ بو و کشگ بو۔ ابو جہل ہم لاش کپتا بدر میدانا۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ پاد کے رو ابو جہل سینہ سر نندی، ابو جہل سینہ سر نندی۔ ابو جہل اے ٹیمبا ہم تکبر یا اعلیٰ کوالٹی آئی۔ تکبر تو کہیں چو معمولی فرق ہم نے اتکتنگری۔ اے قدر مرگ ٹیمبا ہے، مرگ رمق، آخری رمق کی زندگی ہے۔ ابن مسعود رضی اللہ تعالی عنہ گوشی، او دہکان چک، تو بلائیں جاگہ یا نشتگے۔ اندازہ بش۔ او دہکانے چک تو بلائیں جاگہ نشتے، بزاں سردار یہ سینہ سر نشتگے۔ من بلائیں سرداری ہوں، بلائیں واجی ہوں، بلائیں مردمی ہوں۔ و تو یک دہکانی چکے، انصاری ہے، انصار اکثر دہکانکاری ہے۔ انصار اکثر دہکانکاری کو، مہاجرین اکثر تجارت کو، کاروبار کو۔ انصاراں زیادہ تر دہکانکاری کو، پل و نیوگانی کار کو تھی مدینہ شریف۔ چمیشا شیو دہکانے چک تو یک بلائیں جاگہ یہ نشتگے تو۔ حضرت ابن مسعود رضی اللہ عنہ فرمائے، جیو گوش من بلائیں جاگہ نشتگوں، یہ رب ذوالجلال قدرتیں کہ ما تی سرا تمکین و قوت داتا کہ تو منی مرچی قبضہ آئے۔ یہ رب ذوالجلال قدرتیں۔ حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ گوشی، تی ارادہ چی؟ فرمائنی، ارادہ تی سرگا سندی چہ جانا جنا کئی محمد رسول اللہ دربارہ بری۔ ابو جہل گوشگا لگے، منی سرا سندے، لہذا منی سرا گردنا گٹا، منی سرگارا زیادہ حصہ پر بکن، یعنی بنا چی دوری کن، پوری گردن بلے سرگا پیرو بی نوبر۔ اچھا، یہ وڑ چیا؟ تاکہ مردم بزانا بلائیں سرداری سرگے، عام مردم سرگ نہیں۔ اندازہ بجا۔ اور گوشی، منا تو کشے، منی سرگا سندے رہے۔ محمد رسول اللہ، محمد بگو منی پیغام بدے، تئی سرا من نو گنتے زد دوں۔ نعوذ باللہ۔ بگوشی، وہ تئی سرا نو من گنتے زد دوں۔ اندازہ بجا۔ ہے قدر تکبر۔ آخری وقت ہم ہمت جہل نہ کائیں چو تکبر دشمنی ہے۔ ہے قدر بلائیں ظلم و زیادتی و دشمنی۔ تو اندازہ بجا، ایچو قبضہائیں، میرگائیں، ازانو ما ہچ کت نہ کئیں، انگت ایشی گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو ما ای قدر نفرت ہا۔ نو تو اندازہ بجا، ای ٹیما کہ ایشی سرداریا، ای ٹیما کہ واجہ کاریا، ای ٹیما کہ مستر گڑا چی یلہ داتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خلاف ایشیا؟ ہچ یلہ نہ داتا۔ ای و ہما روچا کشگ لائق ہا۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عظیم شفقتا کہ انگا ڈیلی دا کہ بلکہ مسلمان بی، ہر چیزی کو اچھی نہ کو بلکہ شر بی، ہر شرارتی کو اچھی نہ کو بلکہ شر بی، مسلمان تنگی کو اچھی نہ کو بلکہ شر بی۔ یہ عظیم شفقتا و رسول اللہ صلی اللہ علیہ وسلم وسعت ظرفی، اسلام وسعت ظرفی کہ انچو ڈیل ہم دا مردم آرا۔ ایشی کشگ ہم بلائیں شفقتی۔ ایشی کشگ ہم شفقت نشانی کہ یہ اولی روچا کشگی آ، را آخری آ کشتی۔ یہ کشگی اولی روچا لیکن آخری کے۔ بارہ ابو جہل سرگ حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ۔ عجیبیں گپے۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم جناتانی دعوت دیگا روگائیں کہ جناں ایمان دعوت دیں۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہمراہ کا حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ را وی ثابت کنائینی کہ عاجز ترین انسان ہمیشی، عاجز ترین مردم ہمیشی حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ۔ وہدے کہ ابو جہل سرگ سندگ باری کہ حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ را تشکیل کنگ بی و ای ظاہر کنگ بی کہ یک دنیا عاجز ترین انسان حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دنیا بدترین متکبر ترین انسان سرگارا سے رب ذوالجلال قوت۔ عاجز ترین انسان، متکبر ترین انسان سرگارا سے، یہ رب ذوالجلال مہربانی و قدرت ہیں۔ یہ رب ذوالجلال مہربانی و قدرت ہیں۔ یہ رب قدرت ہیں۔ اللہ ہر چی کت کن، اللہ ہر چی کت کن۔ بہرحال، حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ابو جہل سرگارا سست۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام دربارا بو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام نعرہ جا، اللہ اکبر، تمام تعریف ہما ذات اقدس واسطہ ہاں کہ اسلام را عزتی دا، مسلمانانا عزتی دا۔ اسلام را عزتی دا، مسلمانانا عزتی دا۔ بدر میدانی جنگ گرمی، کافراں شکست وا، کافر جنگ بوتاں، بازیں 70 بلائیں سردار کشگ بو، 70 بلائیں سردار گرفت، بلائیں کافر گرفتار کنگ بو۔ کافر گرفتار ہم کنگ بوتاں، کشگ ہم بوتاں، جنگ ہم بوتاں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام دربار، حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ پیغمبر علیہ الصلوۃ والسلام دربار، ابو جہل بدبخت سرگارا۔ ابو جہل واجہ شی نام ایک دگا۔ اے دراصل مشہور ابو الحکم، ابو الحکم۔ یعنی فیصلہانی پیت، بلائیں تیزیں مردمے، بلائیں شرافت والائیں مردمے، فیصلہ کنوکی تیزیں مردمے، ہوشیاری بیداری مردمے۔ وہدی کہ اسلام اصل زانتکاری، اسلام زانتکاری۔ ایمان و اسلام تئی ہمیچو سمجھا کیت، ہمیچو سمجھداری ہے، ہمیچو سمجھا نہیں، ہمیچو نالائکی ہے۔ دنیا اگرچہ ترا روشن خیالی گوشی شر و تہار خیالی گوشی شر، اسلام و دین بابت ترا معلومات نہیں، و اسلام پاکیزہ سیکھگ جذبہ ترا نہیں، و اسلامی معلومات ترا نہیں، تو ہچی نہیں۔ دنیا جہان ترا چی گوشی گوشی، تو ہچی نہیں۔ آسمان چی ترا تمغہ ہچ نہ رسی۔ آسمان چی زانتکاری تمغہ ہمائی را رسی کہ آسمانی علمہ بزن، آسمانی علمہ بزن، قرآن بزن، حدیث بزن، وحی بزن، اسلام بزن، شریعت واقف بی بی۔ گڑا یرا زانتکاری تمغہ اللہ نیمگا چی رسی کہ عالم۔ بہرحال، ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ پیغمبر علیہ الصلوۃ والسلام دربارا ابن ابو جہل لاشا رہا و ما عرض کو کہ ابو جہل واجہ ایشی نام ایک دگا، ابو الحکم ایشی اصل نام۔ لیکن عجیب اشی کہ باید ہمیشہ ابو الحکم کہ آئی ناما، وہدی کہ آئی نام نو ایر کنگی ابو جہل، گڑا ابو جہل مبوتی، ابو الجہل مبوتی۔ ابو الجہل جاگہ واجہ نام ابو جہل ایر کو کہ اے جاہلانی پت، ہر رنگ جہالت و نالائکی ہمیشی توکا مانا۔ مردم ایشی را سمجھدار سمجھتا، ہر رنگ نالائکی شی توکا مان۔ ہاں؟ ابو الجہل لگا بوشتی تہنا نزانکاری بس۔ ابو جہل ہر رنگ نالائکی، آنچی عموم پیدا کنگے واسطہ مضافلے بھی نہ کرے کہ ہر رنگی نالائکی شی توکا مان، ہر رنگی نالائکی، ہرچی دنیا ہست، دنیا جہانی نالائکی ہمیشی توکا، ہر کمزوری ہست ہمیشی توکا۔ او مردم سمجھداری سمجھتا۔ نامی ابو جہل، مرچی تک نام کس نہ زان بلے ابو جہل دوست بشی۔ واجہ فرمائیت کہ یک فرعونی موسیٰ علیہ الصلوۃ والسلام، یک فرعونی منی امت و منی، لہذا فرعون امتا چی، موسیٰ علیہ السلام امتا چی، موسیٰ علیہ السلام فرعون، موسیٰ علیہ السلام فرعون چی منی امت فرعون بدتری۔ چمیشا ابو جہل لقب ہمیشی، ابو جہل عدو اللہ، فرعون امت رسول اللہ۔ اے امت فرعون ابو جہل۔ واجہ فرمائیت کہ یک فرعون موسیٰ علیہ السلام ہے، یک فرعون منی امت ہے، منی امت فرعون بدترین چرائی چی۔ پرچہ بدترین؟ اے واسطہ کہ فرعون وہدی کہ آپ توکا بڈگا آپ موتی وہدی کہ آت موت وہدا آئی توبہ ہم کو، آئی ایمان ہم آؤ، آمنت باللہ ہم کو کہ ہما اللہ اسرائیل ایمان آورتا، بنی اسرائیل اللہ منی ایمان آؤ آئی۔ لیکن ای ظالمان مرگ ٹیبا ہم آخری الفاظ شی ہمیشہ تاں کہ رسول بگو، نو تیسرا گشتے زدوں، نعوذ باللہ۔ اے قدر نفرت اور اے قدر متکبرانہ مزاج ابو جہل ہے۔ تو چمیشا واجہ فرمائیت کہ یک فرعون و یک فرعون موسیٰ علیہ السلام ہے، یک فرعون منی، موسیٰ علیہ السلام فرعون چی، منی فرعون بدترا، منی فرعون بدترا، منی امت فرعون بدترا۔ اے واسطہ کہ ایشی مرگ ٹیبا ہم تکبر کو، مرگ ٹیبا ہم ایشی پلیتیں الفاظ وتی زبان چی کش۔ اے ٹیبا بھی ایشی تکبر نہ پروشتر۔ بہرحال درس سردار جنگ بوت۔ سردارانی لاش 70 مردم جنگ بو، کشگ بو، مقتول بو۔ لاشانا سڑتگیں، ڈورتگیں، کلنڈیں کا چاہے توکا دور دیگ بو۔ لہتیں لاشانا بلائیں سردارانی چاہے توکا دور دیگ بو، چارا بار دیگ بو، لہتیں لاشانا انچو بار دیگ بو، امیہ بن خلف لاش گواگ اتگا۔ زیادہ شاں چھیڑ چھاڑ نہ کو کہ تاکہ ٹھکر ٹھکر بی، لہذا اشارا انچو آک پر ریت کو، لاشارا گار کو۔ مشرکین مکہ، ظالمین مکہ کہ مسلمانانی سرا اشاں ظلم کتگا، مرچی رب ذوالجلالہ وتی قدرتا چی ظلم بیر شنگے۔ چمیشا مکافات عمل ہچبر بے حال مکن، ہچبر سوچ نکا مرچی ما برابر ہوں، منا کس اچو نکا، ہچ کت نکا۔ مرچی اگاں ترا قوت ما، ترا دولت است، ترا پیسہ است، ترا قدرت است، یکے را گپے گوشت کنے، یکے را مغلوب کت کنے، اے طاقت سرا ناز مکن، ہما رب کہ اے طاقت ترا داتا، گڑا ہما رب ایشی پچ گرگ ہم زان۔ ہما ربا کہ ترا اے دات کتا، ایشی پچ گت ہم کن۔ لہذا پہ دولت، پہ زر، پہ کلدار تکبر مکن، مسلمان حقیر مہ سمجھ۔ اور وتی حقیقت بیال مکن کہ تئی حقیقت چی ہے، تئی حقیقت سوچ بکن تو چی ہے۔ حقیقت اگر سوچ بکنے ترا ہمت نہ بی کہ ما تکبر بکئیں و درساں چیز شتر و بہتر بسمجھی۔ بہرحال تکبر ایک خطرناک گناہ ہے۔ شیطان تکبر کو، رب رسوا کو یلہ دے۔ تا روز قیامت تک لعنت زمزیل یہ گوٹا۔ تکبر کو۔ بہرحال تمامی سردار مقتولاں کپتگاں، تمام بدر میدانی لاش کپتگاں، ظالمانی۔ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ایشانی کرا کے، پیغمبر علیہ الصلوۃ والسلام ایشانی گوما گپ جنگ لگی۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہمیں لاش ہم مخاطب کا گوشگ لگی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائیں، آیا شما باریں زانت نہ زانتی گپارا کہ اللہ و اللہ رسول وعدہ برحق بو؟ روایتا کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائیں کہ شما منا شما لوگا چی درکو، مردمان منا ٹھکانہ دا، شما مردمان من امین سمجھے، ما امین تو شما منا خائن گو۔ من صادق اتوں، بلے شما منا دروگ بند کو، منی گپارا نہ مننے۔ اللہ تبارک و تعالی مرچی شانائی بدل دا۔ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہمیں عنوانے گوما تمامیں کافر و مشرکانا مخاطبیں گپ جنگائیں کہ شما نہ مننے، بری نو اللہ وعدہ حد چمانی گوما دیست یا نہ دیست۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام اے مشرکینانی گوما اے پہ مخاطبیں عنوانا گپ جنگائیں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائنی، یا رسول اللہ، تو مردگانی گوما گپ جنگائے، چون اشکنا؟ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ اے عمر، اے ترا چی گیشتر نہ اشکنا، یعنی انچو تو اشکنگائے، انچو اے بھی اشکنگا، بس فرق ہمیشی، منی سوال جواب دات نہ کنا۔ چمیشا صحابہ کرام، تابعین، تبع تابعین، سلف و صالحینانی عقیدہ، پدر عقیدہ کہ مردگ اشکنا، فی الجملہ مردگ اشکنا، شی انکار کس۔ آدگہ گپے کہ زندگی تئی گپا اشکن، تئی سوالا اشکن جواب دا، مردگ تئی سوالا اشکن جواب دات۔